توکي نٿي ڏسان پئي. گهوٻاٽا منهنجو هيانء ٿو ڦاٽي. توکان سوا منهنجو سج ئي ڪونه ٿو پيو اڀري. ڪڏهن ڪڏهن پنهنجي منهن ائين ويٺي لڄي ٿيندو آن. ها ها شرم ايندو آهي. ائين سمجهندو آهيان ته تون ڪنوار ٿي کٽ تي ويٺي آهين ۽ مان گهوٽ ٿيو تنهنجي پيراندي کان ائين ويٺو آهيان. ڄڻ پنهنجي ماء کان دعا ٿو وٺان. ڇوري تون ڇو وات پٽيون ويٺي آن. اٿي وڃ گهوٻاٽ جي لاء چانهه ٺاهي آ. ٻيو هوء مامهي ولوء واري بندوق کڻي هوڏانهن وڏي پيتيء جي هيٺان اڇلي ڇڏجانء. ڪا مهل نه ڪنهن جهڙي خامخواه ٿئي نه ڪو نقصان. ها ها هوء نه دنالي جنهن جو هڪڙو ڪارتوس گسي وڃي ٿو ۽ ٻيو ناهي گسندو. امان، ماما ولوء ڪلهه ته ان کي تيل ڏئي رکيو آ. نه نه چانهه جي تڪليف نه ڪيو، مون کي ڪم ياد اچي ويو آ، مان هاڻي وڃان ٿو. امان، مان چانهه ٿي ٺاهي کڻي اچان. ايڏي تڪڙ، توکي ڪجهه ڪونه ٿيندو. آخر ته سيٽياڻيء سان سنگتڙي اٿئي. گهوٻاٽا، هڪڙي ڳالهه پڇانء، پر سچ سچ ٻڌائجانء. ها ها، جيڪو ڳالهائيندس سچ ڳالهائيندس، سچ کان سوا ڪجهه ڪونه ڳالهائيندس. اهو خير سان لالو ۽ لاليء جي شادي ته ٿي وئي. ڀلا هاڻي پاڻ ۾ ٺهن ٿا يا مڙئي ائين زندگي ٿي گذري؟ روز جهيڙو، روز ڦشري، آڱوٺا ٿا ٺهن. سچ ٿو چئين، واقعي نه ٿا ٺهن؟ ڪير ڪير؟ لالو ۽ لالي ڪونه ٿا ٺهن. نه نه، لالو ۽ لالي ته پاڻ ۾ کير کنڊ لڳا پيا آهن. هاڻي چئي ته روز جهيڙو روز ڦشري. وري کير کنڊ لڳا پيا آهن. تون به هڪ پير تي ناهين. نه نه، تنهنجي ڀاء ولو ۽ سيٺ ڌنوء جي ڳالهه پيو ڪيان. اهي روز ڦشري لايون ويٺا آهن. نه نه، اهي ڪاٿي ٿا وڙهن. وري ڪوڙ. ڪوڙ ڇا جو آ؟ مان وڃان ٿو، مون کي ڪم ياد اچي ويو. گهوٻاٽا! او گهوٻاٽا! لڳي ٿو پيو ته بندوق جي ڀؤ کان ويو ٽري. اهو چلڪڻي! چانهه نه ٺاهجانء، هي گهوٻاٽو بندوق جي ڀؤ کان رڙيون پائي ڀڄي ويو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.